مارکا، السلام علیکم۔ کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ امید کرینداں سارا مارکا بالکل فٹ فاٹ ہوسی۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، اڄ رات 12 وڄے دی خوشخبری ہے تہاݙے کیتے، سارے پاکستانی بھراواں کیتے، جیڑھا نا ایں ٹائم 460 روپے پٹرول دی قیمت ہے۔ ماشاءاللہ، ہݨ پاکستان دا ملک ایویں سدھر ڳئے جیندی انتہا کونی۔ ٹھیک ہے نا؟ باقی جیڑھا ایں ٹائم سرکاری ادارے ماشاءاللہ وی آئی پی ڈیوٹی کریندے پن، ٹھیک ہے، خاص طور ٹریفک پولیس حوالدار، ٹھیک ہے، بڑا اچھا پیشہ ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ اوندے توں بعد مریم نواز کوں سلوٹ ہے، ٹھیک ہے نا؟ اے 500 ہے توں 1500 کر، ٹھیک ہے؟ اتنے نال اڄاں غریب بچ پوسی، امید لڳدی ہے، کوشش کر کہ نہ بچن۔ باقی ساری سنگت کوں لو you تھی ڳیا۔ کمال محبتاں، کھلو تے ہسو تے شالا پئے وسو۔